ئەمدىلىكتىكى ماۋزۇ، ۋەتەنداشلار، ئەۋۋەل چىسان دەيلى. 2019-يىل 9-ئاينىڭ 13-كۈنى، ھەپتىگە جۈمە. ئەمدىكى ماۋزۇ مۇنداق. شياڭگاڭ ساقچى ئىدارىسى دېموكراتلار فرونتىنىڭ نامايىش قىلىش ئىلتىماسىنى رەت قىلدى. جۇڭگوپەرەس ئايرىم شياڭگاڭلىقلار بىلەن ئۆتكۈزۈپ بېرىشكە قارشى تۇرۇش نامايىشچىلىرى ئوتتۇرىسىدا شوئار توۋلاشتى ۋە بىر-بىرىگە قارىتىپ ناخشا توۋلاشتى ۋە بىر-بىرىنى ئۆزئارا تىللاشتى. ماۋزۇلۇق خەۋەر 9-ئاينىڭ 12-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون. شياڭگاڭ ساقچى تەرەپ ھەپتىنىڭ 4-كۈنى، بۇنىڭدىن بۇرۇن شياڭگاڭ دېموكراتلار فرونتى 9-ئاينىڭ 15-كۈنى ئۆتكۈزۈش قارار قىلغان نامايىش توغرىسىدىكى ئىلتىماسنى رەت قىلدى. 9-ئاينىڭ 15ى دېگەن ئالدىمىزدىكى يەكشەنبە دېگەن گەپ. جامائەت بىخەتەرلىكى دېگەن سۆزنى باھانە قىلدى. ئوخشاشلا شياڭگاڭ پۇقرالىرى نۇرغۇنلىغان ماگىزىن ۋە كوچا ئېغىزلىرىغا توپلىنىپ، يېقىندىن بېرى تازا توۋلاپ ئەۋجىگە چىققان ئۆتكۈزۈپ بېرىشكە قارشى تۇرىدىغانلىقىنى ئىپادىلەيدىغان ناخشا نۇرلۇق شياڭگاڭنى قايتۇرۇپ ئالىمىز ماۋزۇلۇق ناخشىنى توۋلاشقا باشلىدى. شۇنداق پەيتتە جۇڭگوپەرەس بىر ئۇچۇم شياڭگاڭلىقلار ياكى جۇڭگودىن ئەۋەتىلگەن ئادەملەر جۇڭگو جۇڭخۇەن كوچىسى دوقمۇشىغا توپلىنىپ، جۇڭگونىڭ دۆلەت مارشىنى توۋلاشقا باشلىدى ۋە مەيدانغا يېتىپ كەلگەن شياڭگاڭ نامايىشچىلىرى بىلەن ئۆزئارا تىللاشتى. بىر قانچە قېتىم زور كۆلەملىك نامايىش ۋە يىغىلىش تەشكىللىگەن شياڭگاڭ دېموكراتلار فرونتى ئالدىمىزدىكى يەكشەنبە كۈنى زور كۆلەملىك نامايىش ۋە يىغىلىش ئۆتكۈزمەكچى بولدى. لېكىن ساقچىلار تەرىپىدىن چەكلەندى. بىر قانچە قېتىم چەكلەندى، لېكىن بۇ نامايىشچىلار چىقىۋەردى جۇمۇ، چەكلەش بىلەن توختاپ قالمىدى. يېقىنقى بىر ئايدىن بېرى دېموكراتلار فرونتى ۋە باشقا گۇرۇپپىلار ۋە ئەربابلار ئوتتۇرىغا قويغان ئۆتكۈزۈپ بېرىشكە قارشى تۇرۇش نامايىشى ئۆتكۈزۈپ، ساقچىلارنىڭ چەكلىشىگە ئۇچرىغان ئىدى. لېكىن يۈز مىڭلىغان، مىليونلىغان نامايىشچىلار ئۆزلۈكىدىن نامايىشقا چىقىپ، ساقچىلارنىڭ باستۇرۇشىغا ئۇچرىدى ۋە ساقچىلار بىلەن نامايىشچىلار ئوتتۇرىسىدا توقۇنۇش يۈز بەردى. ئۇنىڭدىن باشقا نۇرغۇنلىغان بېيجىڭ تەلەپپۇزىدا سۆزلەيدىغان، دېمىدۇقما مانا، جۇڭگوپەرەس كىشىلەر چاقىرىققا ئاۋاز قوشۇپ، ھەپتىنىڭ 4-كۈنى سائەت 12دە جۇڭخۇەندە ۋە خەلقئارا پۇل مەركىزى بىناسى ئەتراپىدا جۇڭگو دۆلەت مارشىنى توۋلاپ، جۇڭگو دۆلەت بايرىقىنى لەپىلدىتىپ، جۇڭگو غەيرەت قىل دەپ شوئار توۋلىدى. شياڭگاڭ نامايىشچىلىرى دەرھال مەيدانغا يېتىپ كېلىپ، نۇرلۇق شياڭگاڭنى قايتۇرۇپ ئالىمىز دەپ ناخشا توۋلاپ، ئۇلارغا زەربە قايتۇردى. نامايىشچىلار بەش تۈرلۈك تەلەپتىن بىرسى كەم بولسا بولمايدۇ دەپ شوئار توۋلىدى. ئارىلىقتا كىمدۇر بىرسى نامايىشچىلارنىڭ قولىدىكى لوزۇنكىنى تارتىپ ئالدى. ئوتتۇرىدا توقۇنۇش يۈز بەردى. مەيدان قالايمىقانلىشىپ كەتتى. ئۇنىڭدىن باشقا، 9-ئاينىڭ 13-كۈنى شياڭگاڭدا ئالىي مەكتەپ ئوقۇغۇچىلىرى ۋە بىلىم ساھەسىدىكىلەر ھۆكۈمەتنىڭ بەش تۈرلۈك تەلەپكە جاۋاب قايتۇرىدىغان ئاخىرقى كۈنى دەپ بەلگىلەنگەن كۈزلۈك بايرامغا توغرا كەلدى. بىلىم ساھەسىدىكىلەر ھەپتىنىڭ 5-كۈنى جۇڭخۇەندە شۇدا گۈللۈك باغچىسىدا يىغىلىش ئۆتكۈزۈپ، ئىككىنچى قېتىم ئوقۇش تاشلاشنى تەشكىللىمەكچى بولدى. ئوخشاشلا بىر ۋاقىتتا شياڭگاڭ شەھەر ئاھالىسى 9-ئاينىڭ 13-كۈنىنى شياڭگاڭ يولى نامايىشى ئۆتكۈزۈپ، كەچۈرۈڭلار، كەچ سائەت 8دە شياڭگاڭ شەھىرىنىڭ ھەر قايسى جايلىرىدا قولنى قولغا تۇتۇشۇپ، بالتىق بويىدىكى دۆلەت خەلقلىرىگە ئوخشاش يەنە شۇنداق نامايىش قىلىدىغان بولدى. شياڭگاڭ مۇخبىرلار جەمئىيىتى ۋە فوتوگرافلار جەمئىيىتى شياڭگاڭ ساقچىلىرىغا چاقىرىق قىلىپ، مۇخبىرلارغا زورىۋاللىق قىلىشنى توختىتىشنى تەلەپ قىلدى. 9-ئاينىڭ 11-كۈنى شياڭگاڭ نامايىشچىلىرى نامايىشنى ۋاقىتلىق توختىتىپ، 9-ئاينىڭ 12-كۈنى ئامېرىكا، يەنى 9-ئاينىڭ 11-كۈنى ئامېرىكا تېررورىستلارنىڭ ھۇجۇمىغا ئۇچرىغان ئاچچىق خاتىرە كۈنىنى خاتىرىلىدى ۋە ئامېرىكا خەلقىنىڭ شۇ ۋاقىتتا زىيانكەشلىككە ئۇچرىغان ئامېرىكا ئاھالىسىغا تەسەللى بەردى.